السلام علیکم جناب۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ جناب، تساں نا کیا موقف ہے؟ تساں اپنا پورا تعارف کرو پہلے۔ اپنا تعارف کرائی چھوڑاں نا، میرا ناں اظہر حسین شاہ، حمید آباد کالونی نا رہائشی ہاں۔ تے سکول ٹیچر ہاں۔ جی۔ کل ماسٹر شکیل صاحب، ظاہر ہے ساڑے او پیٹی بھرا وی ہیں، تو انہاں نے کول حاضر ہوئے ساں۔ جی۔ نادی نا مسئلہ کافی دناں تو ہے، تے کل پتہ لگا سی کہ انہاں کوئی درخواست دتی وی ہے۔ جی۔ اس دن انہاں کول آئے ساں تو انہاں نے گل کیتی سی۔ تے باقاعدہ ساڑی میٹنگ ہوئی سی، معاملات طے ہوئے سن، جس وچ یہ گل مکائی گئی سی کہ چالا کس طرح لے، نالی کس طرح کھلی کیتی جاسی۔ تے اس وچ کہ انہاں نا جڑا گٹر ہے، وہ متاثر اگر ہویا تے اس کی اساں دوبارہ ریپیئر کرساں۔ ماسٹر تے ماسٹر نے بھائی اس گلا پر اطمینان اظہار کیتا سی۔ اج اساں صبح تکیا کہ وہ خبر لگی سی اس بارے چ کہ کوئی کونسلر میاں ثاقب صاحب زیادتی کیتی انہاں نال، حالانکہ یہ درخواست دتی سی چوہدری صغیر صاحب، جڑا کہ اس محلے دے انہاں نے ماسٹر صاحب نے پڑوسی۔ انہاں یہ گل دسی سی کہ مکی تکلیف ہے، جڑا پانی نالی چوں باہر اچھنا، وہ ماڑے گھرا کول گزرنا، تے مکی بڑی پریشانی ہونی ہے اس نی۔ تے لہذا یہ گل کیتی جائے کہ نالی ٹھیک کیتی جائے، جس اپر عمل درآمد کرنے کی کوشش کرنے ہاں۔ ثاقب صاحب، کونسلر حمید آباد کالونی، انہاں نے ٹرائی کیتی ہے کہ نالی کھلی کیتی جائے تے پانی وچ جڑی رکاوٹ ہے، وہ ختم کیتی جائے۔ لیکن اس وچ ماسٹر شکیل صاحب نا اعتراض سی کہ ماڑا جڑا جالا لگے آ اس نالی وچ، انہاں غلط بیانی بھی کیتی ہے کہ ماڑا مکان ڈھنے نا خطرہ، کچا مکان ہے، حالانکہ نالی نے جالے نا۔ جناب، کیڑی سائیڈ مکان انہاں نا؟ ماسٹر شکیل صاحب۔ ماسٹر شکیل صاحب نا مکان ہے۔ اچھا، نال ادھر گل کرنے چھو۔ جی۔ کونے پر ہے۔ تو انہاں یہ گل کیتی سی کہ ماڑا کچا مکان ہے تے نالی وچ جڑا جالا پٹیا نے، جی۔ اس وجہ تو ماڑا مکان ڈھئی سکنا۔ جالا کتھوں پٹیا، کیڑی جا جالا ہے؟ جالا او کونے پر لگے سی۔ اچھا، دسیو پلیز۔ بالکل دساں سی جناب، تے او سراسر غلط بیانی ہے ماسٹر صاحب نی، جی۔ کہ ایک تے اس جالے نا مکان نہیں ڈھنا، دوا یہ بہتری نی کوشش سی۔ کل دوبارہ شام نے ٹائم اساں حاضر ہوئے ہاں۔ کیڑی جا جالا لگا سی؟ یہ اچھا دسیا جی جالا بھی۔ یہ ایتھے وچ جالا لگیا سی، ایتھے سریاں لگیاں سی، اس کو جالے نال۔ اچھا، اس جالا لانے مقصد کیا سی انہاں نا؟ کہ پانی پانی روکنا پچھے۔ جڑے شاپر وغیرہ اچھنے، پانی کھلی جائے۔ مطلب ڈیم بنانا چاہیے۔ جسلے کھلی رہی سی پانی، زیادہ پانی پچھوں فلو ہوئی، ساڑا تے باہر جاسی تے سڑکے گھر کس پہاڑے۔ یہ جناب اعظم صاحب نا گھر ہے، جی۔ یہ صغیر صاحب نا گھر ہے، جی۔ درخواست دتی سی۔ درخواست دتی سی بھائی جی؟ اچھا۔ ذرا تساں کی نقصان ہی تو ذرا پانی سارا نکلی گیا۔ پانی سڑکا پہ۔ اتھوں نی دو جالے لگے سی۔ اچھا۔ ایک جالا لگیا سی۔ ایک جو ویڈیو بنانا شروع کری، اتھے جالا لگا۔ ٹھیک۔ تے انہاں نا کیڑے ماسٹر شکیل صاحب نا گھر کیڑا اے؟ شکیل صاحب نے۔ اے گھر ہے جے ڈھین لگا سی۔ اے کسے ڈھین لگا سی ناظرین، میکی نہیں سمجھ لگنی کسے ڈھین لگا سی۔ چلو۔ پانی آئی جاسی، پانی پچھے روکی، پتہ نہیں ڈیم بنانا چاہنے نے اتھے۔ جی۔ یہ بجلی نا کیا ہونا، بندے کیا بچانے، کتنا جانا۔ پھر ساڑا پورا انہاں نال جناب میٹنگ ہوئی ہے، جس وچ انہاں شکیل صاحب ہے کہ ماڑے بھائی نال معاملات کرو۔ جی۔ او جڑی گل کرسن بھی قابل قبول ہے۔ اس پر کل شامی ہفتے نی شام اساں انہاں نال کوئی ادھا پونا گھنٹہ میٹنگ کیتی ہے، تو انہاں یہ گل آکھی ہے کہ ٹھیک ہے جی، تساں نالی جس طرح بنانا چاہنے ہو بناؤ، اساں اس پر مطمئن ہاں بلکہ خوش ہاں۔ سکے بھائی اجازت دتی ہے۔ جی، اور شکیل صاحب آیا سی کہ ماڑا بھیا ماڑی جگہ گل کرسی۔ اچھا۔ خلیل رحمان صاحب، انہاں یہ گل آکھی ہے کہ اساں 60 سال سے گند چانے ساں، اساں پتہ ساڑی ہن جان چھٹنی پئی ہے، لہذا اساں مطمئن ہاں اس گلا پر کہ نالا کھلا کیتا جائے، تے ساڑی بھی جان چھٹے ہے، اساں بھی 60 سال تو نالیاں چکنے پئے لوکاں نی۔ تے بڑے اچھے انداز وچ، یعنی کہ معاملات، وہ بھی مطمئن سن، صغیر صاحب بھی مطمئن سن، تے میں بھی مطمئن ساں کہ چلو ایک میٹنگ کیتی ہے، اس نا معاملہ اچھے طریقے نال ہوئی گیا۔ اور صبح اخبار ہی خبر تکی ہے، پھر اساں عمران بلال صاحب کول گئے ہاں کہ خبر لانے تو بعد کیا ماسٹر شکیل ہوراں اس نی تردید نی کوشش کیتی ہے یا نہیں۔ انہاں یہ گل آکھی ہے، بلکہ انہاں شکریہ ادا کیتا کہ تساں خبر لائی ہے کہ مکی کونسلر صاحب تنگ کر رہے سی، محلے نے لوگ تنگ کر رہے سن۔ اساں وی اس محلے چ رہنے آں، ساڑے برا برا حق ہے، اساں برداشت نہ کرنے کہ کوئی کسے دوئے بندے نے پانی ساڑے گھرا کے اچھی لگا ہے۔ صحیح گل ہے۔ جے اساں نا اگر کسے نے گھرا کے لگنا تو او وی غلط ہے۔ تے کوئی دوا اگر اپنا نالی نا پانی ساڑے پاسے اچھنا اس نا، تو اساں اس ہر واری اعتراض کرساں، اس واری اعتراض کرساں۔ ماسٹر شکیل صاحب دو ترے دفعہ غلط بیانی کیتی ہے، ایک تو انہاں بایا کہ ماڑا مکان کچا ڈھئی پیسی۔ دوا انہاں اے گل کیتی ہے کہ مطمئن کری، میٹنگ کری، میٹنگ گل ساری مکائی، تے دوسرے دن خبر دینے نے اخبار وچ اپنے تعلقات نا، یعنی کہ ریٹائرڈ سکول ٹیچر ظاہر ہے انہاں نے لنک ہوسن سرکاری دفاتر وچ، جس کی وجہ سے انہاں او دھمکی آمیز لہجہ اختیار کرنے آنے، میں نہ ہوندے نا۔ کل انہاں ایک دو اچیاں گلاں کیتیاں، لیکن اینڈ آف دا ڈے جلے کل گل مکی گئی تے اساں اس گلا کی دوبارہ چھیڑیا نہیں۔ اج بڑا افسوس ہویا جڑا ماسٹر صاحب نا بیان ہے کہ کونسلر صاحب تے اہلیان محلہ انہاں نال زیادتی کری رہے ہیں، ماڑا مکان ڈھینے لا، جس طرح اے ظاہر کیتا گیا کہ اساں انہاں نال زیادتی کری رہے ہیں، نقصان کرنا چاہنے ہیں، انہاں نا مکان سٹنا چاہنے ہیں، تے انہاں نے دروازے کے گند پانا چاہنے ہیں۔ یہ دوئے گلاں جھوٹیاں نے۔ تے ماسٹر صاحب کی چاہیے ہن اپنا موقف تے باقی ادھر اگے نالی دو لگنیاں پئی، اس طرح کیا حال ہے، اچھو تک کوئی۔ تے ناظرین، سچی گل اے بانا تے انہاں نا مکان کوئی نہیں گرنا پیا، ٹھیک ٹھاک ہے، لیکن اگر دوسری پارٹی بھی اپنا موقف دینی، انشاءاللہ میں انہاں نوں بھی حاضر ہاں۔ اے نہیں کہ میں انہاں نا موقف چ کہ دوسری پارٹی نہ گھنساں، اگر او بھی بلاساں میں انہاں نوں بھی حاضر ہاں۔ تے باقی اے گل بہت جڑی ہے نالی جڑی، اے کتنی انچ ہوسی؟ تقریباً 6 انچ ہوسی اے۔ اے سو تکی ویڈیو دیکھنا پیا، تقریباً 6-7 انچ نا او پیپ ہے۔ تے دو سائیڈ نالی ہوسی کہ کھلا ہونا چاہیے، نہیں ہونا چاہیے؟ ماڑی سوچ ہے کھلا ہونا چاہیے۔ تساں کیا اتفاق ہے؟ بہت زیادہ کھلا چیز ہے۔ اساں تقریباً 12 انچ، 14 انچ اسی نالا بنا اتھوں، کہ اتھے رکاوٹ ہووے ہی نہ، تے ماسٹر سوکھے رہون۔ ماسٹر سوکھے رہنے نال اسی فائدہ اے ہوسی کہ ساڑی گلی صاف رہسی، ساڑا محلہ صاف رہسی۔ پانی سپیڈ ساڑا پانی سیدھا سیدھا نکلی جاسی۔ اگر اس تو بعد کوئی رکاوٹ اچھنی ہے تو پھر اساں محکمے نال دوبارہ رابطہ کرساں کہ اسی ٹھیک کیتا جائے۔ جی۔ اے ماسٹر سارے معاملات مکے سن۔ مکی نہیں پتا ماسٹر صاحب دوبارہ اس نے بارے درخواست کیاں دتی ہے یا انہاں نے اخباری خبر لوائی تے کیا ثابت کرنا چاہنے، کوئی سستی شہرت حاصل کرنا چاہنے یا انہاں نی نیت وچ فرق ہے کہ ساڑے نال میٹنگ دی گل مکائی تاں مڑی تاں او دوبارہ اس گلا کی آواز دینے پے، یا انہاں نے پچھے کوئی پارٹی ملوث ہے، کوئی بندہ ملوث ہے جڑا انہاں کی پمپ کرنا لگا، چاہنا وے ماسٹر جی اے گلاں کرو تاں کل انہاں نے کم نہ ہون دیو۔ لیکن مانی کرو ماسٹر صاحب تے باقی سارے جڑے بندے ماسٹر صاحب نے پچھے کھلتے ہوئے ہو، جڑے نہیں پمپ کرنے پے ہو، اے فلاحی کم ہے، اے ضرور ہوسی۔ اساں اس نے تے پورا زور لاساں، پوری کوشش کرساں۔ تساں نے انہاں نے نکے نکے جڑے تساں حملے کرنے ہو ساڑے پر، اخباری یا اے تساں لوکاں کی کٹھیاں کری تے بانا چاہنے ہو، سچائی سامنے اچھنے آلی چیز ہے، اس کی کوئی نہیں ڈکی سکنا۔ اج صحافی حضرات کی اساں اتھے بلایا ہوا ہے، او تکن، اک تاں انہیں پتہ لگی گیا کہ اس نا مکان کچا کونی سی، جھوٹ بولیا۔ مکان تھوڑا پکا سی اور کچا ہے بھی تے نالی تے نالی نے پانی نالی تھلے، اے تکو، دوست، تساں کا ناں پایا صغیر ہے، نالی جڑی بنتی، جڑی اے تھلے نالی بنتی، اے پلستر ہوئی ہے۔ پلستر ہوئی ہے۔ ادھروں پلستر ہوئی ہے، جس سائیڈ کندھ ہے، تے ادھروں تقریباً ٹیپ ہوئی ہے تقریباً۔ ساری نالی نقصان کوئی نہیں۔ تے باقی میاں ثاقب صاحب، میں تساں سچی گل باں خراج تحسین پیش کرنا، تساں ماشاءاللہ ینگ ہوئی کے بڑی اچھی سوچ ہے تساں نی۔ ظاہر ہے اتھے کوئی سپورٹر پی ٹی آئی نہیں ہوسا، کوئی پیپلز پارٹی کوئی نون ہوسا، تساں جڑے کم کرنے میں خراج تحسین پیش کرنا، تساں جڑا اپنا قیمتی وقت دینے کولوں پیسے بھی لانے آ۔ اے مکی پتہ ہے، ہر بندے کو نہیں پتہ۔ تے لیکن نالی جڑی ادھروں اے بھی ہے کہ اساں بنائی سونا۔ جی۔ بنائی سونا تو بہتر ہے چیز۔ صحیح گل ہے جی، دو سائیڈ جڑا ہے، ادھروں بھی پانی اسی، ادھروں اسی پانی سپیڈ تے زیادہ ہو جاسی، نالی اگر کلوز ہوئی تے رکسی زیادہ سڑکے پھر پانی جاسی۔ انہاں نے کیا نقصان ہے؟ نقصان تو ساڑا ہے۔ جی، صحیح گل ہے۔ جڑے اتھے سڑکے پر پانی جاسی۔ تے میاں صاحب، تساں کیا بانے اس حوالے نال؟ میں یہ گل آخنا لگی ہاں، میں یہ سکیم رکھی سی، اسے وجہ رکھی سی بھی انہاں لوگ، اے اتھے نے آنڈی گمانڈی جڑے پڑوسی ماسٹر شکیل صاحب نے، اے روز یہ درخواست دینے سر بلدیہ بھی، تے بلدیہ نے ہماری چیئرمین صاحب نال گل ہوئی، انہاں نے بھائی یہ میں مسئلہ ہے روز تھا، اتھے صفائی والے نہ بھیجی سکنے کیونکہ انہاں جالیاں لائیاں، جالیاں دی وجہ دو جالیاں نے دوئے رکاوٹ بنیاں، پانی جڑا اپروں اچھنا اس نال مٹی بھی اچھنی ہے، شاپر اچھنے، بوتلاں اچھنیاں، رکی جانیاں۔ اگر اساں یہ نالی کھلی ہوئی جائے گا، چلو یہ معاملات کالونی نے اتنا مکی جاسی۔ ماشاءاللہ، بہت اچھی سوچ ہے تساں نی۔ صاحب جی کہ درخواست بلدیہ ہی دتی سی، نہ ہے سی جی، اساں نا یہ پانی سڑکے پر اچھنا، یہ پانی نا حل کرو۔ تے بلدیہ والے ایہہ کیتا ہوا، انہاں آخیا جی ٹھیک ہے، اساں نالی تساں کی دئی چھوڑنے، انہاں نالی بنائی کے دتی ہے، نالی ٹھیک ساری 1.5 فٹ، 2 فٹ نی نالی ہے، اگوں اچھی کے ماسٹر شکیل صاحب نے گھرے کول اچھی جائے 9 انچی نا پیپ ہے۔ اس پیپے نی وجہ نال اساں کی اتھوں کھدائی نہیں سن کرن دینے لگے ہوئے۔ اے آنے سن لگے ہوئے جی، نہیں جی، اتھے اے ہن صحافی برادری کی آنی کہ اتھے سارے گند پھسیا۔ گٹرے نے پیپ پتا وا ساڑے کہ ساڑا گٹرے پیپ نہ ضائع ہویا۔ اے ہن گٹرے نا پیپ انہاں نے اپروں جانا لگیا، حالانکہ اے جو پڑیاں گٹرے نا پیپ، اے گٹرے نا پیپ۔ اے پڑیاں اتھے انہاں رکھیاں، تساں نے سامنے ہے۔ جی۔ اتھوں اساں گڈی جلے اساں ٹرن کرنے آں، یا گڈی اتھوں تکو اوکھی ہونی ہے، اساں بندے اتھے جمپ لگنا ہوئے۔ اساں اے چاہنے آں اس کی پورا کھلا کری چھوڑو، نالا بنائی چھوڑو۔ جیڑا ماسٹر شکیل صاحب آنے نالا نہ بناؤ۔ جیڑا گٹر پیپ برابر ہو جاسی اس نال۔ حالانکہ کل اساں اے وی آخیا، اساں آخیا جے پیپ خراب ہوسی اساں کری دیساں، چلو۔ سارا خرچہ اساں فوٹ کرسو۔ جی؟ سارا خرچہ اساں فوٹ کرسو، میاں صاحب۔ ثاقب صاحب، بلدیہ۔ کری نا۔ ٹھیک۔ انہاں بھائی ہر چیز اساں کرساں۔ ماشاءاللہ، بہت اچھی سوچ انہاں نی۔ تکو دوئے نقصان تے نہیں کری رہے۔ صحیح گل ہے، فائدہ دے رہے ہیں جی۔ تے او آنے کہ نہیں جنے اے چیز جنا۔ نہیں ہونا۔ کل میٹنگ منی گئے سن، اے انہاں اخباری بیان جو انہاں آخنا کہ ہن اج دوبارہ بکھرے نے، انہیں کسے بندے پچھے پمپ کیتا یا انہیں اپنی سوچ چینج ہوئی ہے۔ راتی ساری یہ گل ہوئی ہے، لیکن راتی جیڑھی میٹنگ وچ سارے معاملات مکی گئے سن، انہاں آخیا ٹھیک ہے، نالا کھلا کری کرو، ہر لحاظ نال گل مکی گئی سی۔ یہ ہفتے نی شام، کل رات ہے، کل شام ہے جیڑھی، اس طرح ساڑی میٹنگ وچ ہر گل مکی گئی سی۔ تے دوبارہ انہاں معاملہ اج پٹیا، واللہ کیاں پٹیا نہ سی کوئی خبر نہیں۔ میاں صاحب، سو آخری کیا میسج دینا چاہنے ہو؟ میں یہ گل بولنا چاہنا وا، پڑوسیاں نا حق ہونا ہوئے، وہ کسے نے حقوق کی جیڑا نا پورے حقوق رکھنے۔ یہ کم نہیں ہے پڑوسیاں کی تکلیف دینی۔ اگر جالی اساں لاساں، ماری یہ روڈ ہے ہی نہیں ہے، یہ حمید آباد نی روڈ ہے، مین روڈ ہے، جامع مسجد روڈ جانی ہے۔ اگر اتھا گند ہوسی یا پانی روڈا پر ایسی، یہ بیسی انہاں لوکاں نی ہے جیڑے اتھا پڑوسی نے۔ صحیح گل۔ اگر پڑوسی جی درخواست دتی ہے، اپلیکیشن دتی ہے، بلدیہ نا کم سی، انہاں چلو دو جالیاں انہاں پٹیاں، اک جالی انہاں نے نہیں پٹن ہوئی پانی کی، حالانکہ لیگل طریقے نال تساں اتھا جالی لائی نہ سکنے نالی وچ۔ سڑکیں اجازت کوئی نہیں نالی وچ کیونکہ چلانے۔ اجازت ہی نہیں ہے، نہ تساں پانی نا راستہ بند کری سکنے ہو۔ اساں ایہہ چاہنے ساں لگے جے کم شروع ہے، جے کم مکیا نہیں ہے، اساں اے جیڑی ہے نا 9 انچی نا پیپ کڈی کے اتھا بڑا نالا بنائی چھوڑا، اساں جالی لانے نی اتھا ضرورت۔ یہ صاحب جالی کس پٹی ہے؟ میونسپل کمیٹی نے ملازمہ پٹی؟ کمیٹی نے ملازمہ پٹی سی، درخواست دین ہوئی سی، انہاں نے جیڑے ماسٹر شکیل صاحب نے پڑوسی نے انہاں درخواست دتی سی۔ جی۔ ہن اے چیز نہیں ہے نا، چلو انہاں نی جالی پٹن گئی ہے، ہن اے انہاں رولا بائی کیندا وا، او چیز نہیں ہونی۔ تساں تکو محلے کی تساں پڑوسیاں کی تنگ کری رہے ہو۔ ویسے کم کرنے والے بندے بدنام کر رہے ہو۔ ہاں، اگر میں اتھا کم کری رہیا واں، بلدیہ کم کری، چیئرمین صاحب نا شکریہ ہے، جیڑے اساں کی، جیڑی میں انہاں نے معاملات ڈیمانڈ کرنے ہو۔ جیڑی ڈیمانڈ کرنا ہونے، ٹھیک ہے، میاں کرائی گئے۔ کیونکہ میں اپنے واسطے ذاتی گھرے واسطے کرائی کونا رہیا۔ صحیح گل۔ میں حمید آباد کالونی واسطے کرائی رہیا، میں چاہنا واں اتھے چینجنگ اچھے، بہتری ہوئے۔ ہر چیز اساں پارک بنایا، سارا کچھ کیتا ہوا اتھے۔ اے ہن ایہہ جے لوک وی ہیں جیہڑے اساں کی جیہڑا نا اتھے اچھی کے کرٹیسائز کر رہے ہیں، اساں کی یار کم نہ ہوئے۔ اے لوک پرانے ہی لیوے، اے چاہنے اسے طریقے نال ہونا رہے، منتاں کرنے رہواں، اے نہیں آخنے معاملات مکن۔ صحیح گل۔ ہن 9 انچی نا پیپ ہے، نالا بنی جاسی، اس نال مکی کوئی فائدہ نہیں۔ صحیح گل۔ اے فائدہ انہاں کی ہے، ماسٹر ہوراں کی فائدہ ہے۔ صحیح گل۔ ماسٹر ہوراں راتی گل مکی ہے، پھر جائی گئے، انہاں جائی کے درخواست دتا جی، اے لایا، اشتہار لوایا جائی گیا۔ انہاں نال او تعلق نہیں بننا ہوئے۔ صحیح گل۔ تے اسے نال ہی میں ایہہ پیغام دینا لگے ہاں، کم جیہڑا ہونا میں ہون دیو۔ صحیح گل ہے۔ اگر کم غلط ہویا پھر تساں لاؤ، فیس بک پر لاؤ یا صحافی بلاؤ، تے جے کوئی دل آؤ کرو۔ صحیح گل ہے، کوئی شک نہیں۔ چلو ناظرین، اگر دوئی پارٹی بھی اپنا موقف سناسی، انشاءاللہ میں حاضر ہاں۔ تے باقی کوئی ہور گل بانی چاہو تساں؟ بس ٹھیک ہے۔ بس ٹھیک ہے۔ آئی گیا انشاءاللہ، اگے مزید گل تے رابطے ہی رہساں۔ جزاک اللہ، تھینک یو۔ اللہ حافظ ناظرین، جزاک اللہ خیر۔